زردیں ہئور۔ نبشتہ کار خولیو لیامازریس۔ رجانک حفیظ رؤف۔ ہفتمی در۔ آ سال وتی حساب ءَ چہ گیش سبک گامی ءَ گوست، بلکیں راستی و ایش انت کہ آ سال ءَ پد ہر سال چہ گوستگیں سال ءَ سبک گام، یک حساب ءُ ابیتکی ءِ پنجگ ءَ گمان بوتگ ءَ۔ انچو گمان بوت گوشئے وہد اناگت ءَ یکیں جاگہ ءَ اوشتاتگ کہ گوشئے برپ ءِ اندر ءِ روچانی کئور ءِ روان اناگت ءَ اوشتاتگ ءُ منی زندگی ءِ یک دراجیں، ہچبر ہلاس نہ بوؤکیں زمستانے ءَ بدل بوتگ ءُ پشکپتگ۔ نوں من ہما پشیماں شوہاز کناں، وتی یاتگیر ءِ ہاموشیں تاکاں لیٹیناں ءُ اودا بس یک کبریں جنگلے ءَ ابید ہچ نہ گنداں کہ آ گیتلو ءَ ٹکرانی تہا بہر بانگ کتگ۔ ءُ یک یلہ داتگیں میتگے کہ آئی ءِ تہا یات انچو گوزاں کہ گوشئے ترندیں گوات کنٹگی شاہڑاں وتی زور ءِ پر ءَ گران کنان بہ بیت۔ آ سال ءَ پد من برز ءَ چراگجاہ ءِ نیمگ ءَ نہ شتاں۔ بیسکوس ءِ مرگ ءَ پد وہدے آئی ءِ بچکاں دراہیں میش بہا کتاں، تاں شوانگانی کڈکانی سرا ءُ اینائی ءِ کش گور ءِ ابیتکیں کوہانی سرا ویرانگی چو تاہون ءِ ہوپ ءَ کپتگ ات۔ من ءَ بروتو، سامبیاگو یا گڑا بیسکاس ءِ جند ءَ چہ چارینگ ءِ واستا دگہ میش رستگ ءَ، بلے من وتا چہ دمبرگ ءُ پیری ءِ سوب ءَ ہلاس مارگ ءَ اتاں۔ من ءَ وتی تہا اے ہاٹیگ یا واہش گندگ ءَ نیات کہ من دگہ یک سالے دگرانی میشانی پشت ءَ بتچاں۔ چوناہا نوں کس پش نہ کپتگ ءَ کہ من پر آئی ءَ کار بکتیں ءُ پر آئی ءَ مرگ ءِ وہد ءَ چیزکے یلہ دات ءُ شتیناں۔ من ءَ و اشی ءِ اوں سما نیست ءَ کہ پہ آس ءَ داری تشے است یا ناں۔ ہر چیز ءَ چہ بیزار، بیزار ءُ ایوک، یک لوٹے ءُ واہشے ءَ چہ اوں بیزاریگ۔ من ءَ شکار ءَ چہ یا باگانی سبزیانی ڈگاراں چہ کہ آہانی من یک ءُ تہنائیں واہند اتاں۔ ہر چیز کہ رستگ ءَ، آ پہ منی شپ ءُ روچانی تیلانک دئیگ ءَ بس اتاں۔ گڈی ءَ من ہمے زندگی عادت کت۔ منی کرا دگہ راہے اوں پش نہ کپتگ ءَ۔ بلے بندات ءِ چیزے روچاں من ایوکی ءِ ہما مارشت ءَ کہ تو امیت اوں نہ داشتگ، آئی ءَ وتی پنجگ ءَ کنگ ءِ بازیں جہدے کنگ کپت کہ شریں موسمی ءِ آہگ ءَ گوں من ءَ وتی پنجگ ءَ کتے۔ چوش نہ ات کہ چد ءُ پیسر من اے عجبیں درد ءَ چہ نہ گوستگاں کہ منی ارواہ ءِ سرا روچ ءِ مرچیگ ءَ اوں چو اڑتگیں پلی ءِ شاہانی وڑا مان پتاؤک انت۔ آس ءِ کش ءَ نندان ءَ گوازینتگیں زمستانی دراجیں شپاں من ءَ جوزگی ءُ بدنی حساب ءَ پروشتگ ءَ، بلے تنا وہدا کہ برپ است ءَ، وہدے کہ دنز ءُ ہاموشی اینائی ءِ لوگاں چہ زمین ءَ اندیم کنان بوت، منی ایوکی پورا ہما وڑا ات، انچو کہ ہر زمستان ءَ من ماران ءُ پیداک اتاں۔ چے بیتگ ات کہ نوں منی کرا آس ءِ کش ءَ نندگ ءَ مردمے اوں نیست ءَ؟ چے بیتگ ات کہ نوں کسے نیست ات کہ آ گنوکی ءِ ترس ءَ ءُ زمستان ءِ بے حد ءُ حسابیں ترندی ءُ ترسناکی ءَ منی ہمراہ بوت بہ کنت؟ اے چہ دور ءَ اتکگیں شومی ات کہ ایشی ءِ دیم ءِ دارگ ءَ منی دست ہچ وڑا نہ رسگ ءَ ات۔ یک کوہنیں سزایے ات کہ اے اوپار ءُ بے وسی ءَ زمانگاں چہ عادتے ءِ تہا بدل کتگ ات، بلے نوں زندگی منی کش ءُ گورا یکبرے پدا ساہ کشگ ءَ ات۔ روچ کوہ ءُ دریگ ءِ شیشگانی بڈ ءَ کپتگ ءَ ءُ ہاموشی ءِ میان ءَ جنگلانی آؤکیں توار ایوکی ءِ مارشت ءَ گندتر کنان ات کہ آ وہد ءَ آ برپ ءِ گار نہ بوؤکیں ترسناکیں ہستی ءِ چیرا وتی چیر دئیگ ءِ بے سوبیں جہد ءَ کنان پیداک ات۔ بہارگاہ ءِ تیوگیں موسم من پدانکانی رنگ ءَ رستگیں ڈگار ءُ باگانی تہا کار کنان ءَ ءُ زمستان ءِ میان ءَ لوگ ءِ پرشتگیں جاگہانی دوبر اڈ کنگ ءَ گوازینت۔ توپان ءَ اسپ جاہ ءِ تاتک گوں کبزاں کشتگ ءُ دور داتگ ءَ ءُ چریشی ءِ سوب ءَ لہتے سنگ اوں پرشتگ ءُ کپتگ ات۔ برانڈہ ءَ من ءَ لہتے مزن تیر اوں اڈ کنگ کپت کہ آ برپ ءُ نمبگ ءِ سوب ءَ سرجمی ءَ سڑتگ اتاں۔ من اشاں ٹاٹ پتات ءُ گاوین ءِ لوگ ءِ کشتگیں مزن تیراں گوں جوڑ دات ءُ مور کتاں۔ ءُ پدا من کنٹگی شاہڑ ءُ کاہ ءُ بوچ سپا کنان کتاں کہ آ اسپ جاہ ءُ واڑ دیوالاں اندیم کنان اتاں۔ آ وہد ءَ اے ہبر من وتی مجگ ءَ نیاورتگ ءَ کہ من چی کنگ ءَ آیاں، بلے نوں من سرپد آں کہ اے کل وتی ہشک ءُ ہالیگیں روچ ءِ گوازینگ ءِ آزمان ءُ وتا گوں دروگ بندگ ءِ جہدے ات، تاکہ دماگ ءَ چہ ہیالانی ارش ءَ پاریزت بہ کناں، تاکہ وتا بس پہ ادارکی چہ گنوکی ءَ رکینت کت بہ کناں۔ اے درست وسرینتاں۔ دمبرگ ءُ بے سمائی مدان مدان ءَ منی اندر ءَ لوگ بندان ات ءُ آ بنداتی روچانی جوزگی کارانی جاہ ءَ بے سمائی ءِ یک ترند ءُ گیش بوؤکیں مارشتے ءَ گپت۔ ادا داں وہدے گرماگ اتک تہ من وتارا یکبرے پدا چو یلہ چریں کچکے ءِ وڑا میتگ ءَ یلہی ءَ دیست۔ روچ دراج ءُ ابینگ بوان بوتاں ءُ گمجتی ءُ ہاموشی ءَ اینائی چو آری ءَ مان پتات۔ من کلاکانی کلاک لوگ ءُ واڑانی شوہاز ءَ تتکاں ءُ برے برے وہدے بیگاہ مدان ءَ درچکانی سرا ایر آیان بوت، من لٹک ءُ کاگدانی سرا آس مان داشت ءُ یک لوگے ءِ پیشگاہ ءَ نشت ءُ آئی ءِ پیشی جاہمنندانی ارواہاں گوں دیوان ءُ ہبر کت۔ بلے لوگ ایوکا ارواہانی جاگہ نہ اتاں۔ دنز ءُ موکوئی کداماں دریگانی شیشگ کور کتگ اتاں ءُ کوٹیانی تہ ءِ بو، نمب ءُ بے کماری ءَ انچو چیر ترتگ ات کہ اود ءَ ساہ کشگ اوں گران ات۔ بلے اے گپ چارگی ات کہ لوگ ءَ چنچو وہدیں کہ بند ایں۔ لہتے لوگ تنیگتا اوں ہما وڑا اتاں، چو کہ اوریلیو ساسا ءِ لوگ ات۔ اودا الماری ءُ ٹیبل سلامت ءُ جند ءِ جاگہ ءَ اتاں ءُ نپاد ہما وڑا ساپ ءُ پلگار پچ اتاں، گوشئے وپاداریں کچکانی وڑا وتی واجہانی نہ بوتگیں آہگ ءِ تنیگتا وداریگ اتاں کہ سالاں پیسر آہاں یلہ داتگ ءُ شتگاں۔ دگہ لہتے لوگ چو کہ خان فرانسیسکو ءِ لوگ یا گڑا کوہنیں اسکول یکپارگی زمین ءَ ایر اتاں ءُ اشانی جاگہ ءَ پرشتگیں باڑم جوڑ بوتگ ات۔ دیوال جہل کپتگ اتاں ءُ دار ءُ کرسی کنٹگی شاہڑانی بار ءِ چیرا کبر بوتگ اتاں۔ بازیں بانانی سراں ایریں پوستانی سرا کاہ ءُ بوچ یک چیریں شومی یے وڑا پراشانان اتاں۔ لہتے لوگ انچش اتاں کہ آہانی برانڈہ ءُ اسپجاہانی سرا ارچ کنوکیں دار ءُ کنٹگ یکپارگی درچکانی کد ءَ رستگ ءُ مزن بوتگ اتاں۔ گوشئے جنگلے جوڑ بوتگ ات۔ اشانی روتگاں دیوال ءُ تاتگ کٹ ءَ برتگ اتاں ءُ اشانی ساہگاں مرگ ءُ وہم ءِ بتاں جاگہ کتگ ات۔ بلے گڈی ءَ آ لوگ نوکیں بہ بنت یا کوہنیں، توری آہانی واہنداں زمانگاں پیسر یلہ داتگ ءُ شتگاں یا گڑا انوں لہتے روچ پیسر برپ ءِ دست ءَ ٹپیگ، زنگاں گپتگیں مشک، مار ءُ مرگانی جاگہ ءِ تہا بدل بوگ ءِ رنگ ءَ جنگا اتنت۔ اگست ءِ یک پشیمی ءَ آسین ءِ لوگ ءَ جنجالی ءَ ارچ کت۔ اے لوگ ءَ اگاں چیزکے پش کپتگ، تہ بس دار ءِ لہتے مزن تیر ءُ سنگ ءِ لہتے پرشتگیں ٹکر ءُ بنپدانی بس نشان پش کپتگاں کہ شاہڑ ءُ تسک تاکیں پلانی میان ءَ اے جاگہ ءِ حداں گیشین انت کہ زمانگے ءَ ہمے لوگ ہمدا است بوتگ کہ نوں چرائی ءِ دست ءَ در اتکگ۔ بلے منا ہمے لوگ ءِ پیسری ڈولڈاری ءُ اسکرتین ءِ نیمگ ءَ روکیں دگ ءِ کش ءَ مکیں ایشی ءِ ایوکیں دیوال تنیگا اوں یات انت۔ ایشی ءِ مردماں سالاں پیسر ایشی ءَ را یلہ داتگ ءُ شتگ اتاں، بلکہ چو بگوشئے کہ اینائی میتگ ءِ بنداتی کبل بوؤکیں لوگاں چہ یکے ات۔ ایشی ءِ مردم تہی جنگ ءِ بندات ءَ ایدگہ درائیں مردمانی وڑا چداں چہ لڈتگ اتاں، بلے آ پدا بہ نیاتکاں۔ بلے منا ہما پیریں مرد ءُ جن تنیگت ءَ یاتاں کہ آ لوگ ءِ مزنیں تاتگ ءِ دیما مدام ایوک نشتہ بوتگاں ءُ منا ہما گونڈیں بچک اوں یات انت۔ آ وہد ءَ من ہوں ہمے عمر ئیگ اتاں کہ آئی ءِ باروا مردماں گوشتگ ات کہ آئی ءَ اسپانی گوما اسپ جاہ ءَ بند انت گوں۔ داں آئی ءِ ترسناکیں وڑی ءَ گرناکیں بدن ءُ ترسناکیں دیم ءِ سرا کسی چم مہ کپاں۔ مردماں اے گپ اوں جتگ ات کہ شپ ءَ آ مردم ہمے بچک ءَ پلنگ ءِ پادگاں گوں بند انت ءُ آئی ءِ کوکار ءُ اسکگانی آواز شپ ءِ گڈی پاساں اوں گوشاں کپنت۔ من نزاناں اے گپ راست انت اگاں اناں۔ من آ بہ نہ دیستگ ءُ ستر کہ یکے ءَ چہ گیش رندا اسپ جاہ ءِ کش ءَ گوزان، ترس ءُ بیم ءَ چہ لرزان ءَ من شری ءِ سرا گوش دارگ ءِ جہد کتگ۔ منا تہا بندیں دلوتانی ساہ ءِ آوازانی میان ءَ ہمے بچک ءِ ترسناکیں توار ءُ کوکار بہ گوشاں نہ کپتاں کہ ہمشی ءِ باروا میتگ ءِ مردماں گپ جتگ ات۔ یک روچے من کساس 12 سالیگ اتاں، آ بچک بیران بوت۔ آئی ءَ شپ ءِ شپ بید ءِ گھنٹیانی توار ءَ کل کنگ بوت ءُ آ ہاموشی ءُ وہد ءِ بار ءِ چیرا گار ءُ بیگواہ بوت۔ بلے ایشی ءَ ابید اوں ءُ ہاموشی ءُ ہما سالاں ابید اوں کہ تنا وہد ءَ بگر داں انوگ ءَ گوستگاں، ہما بچک ءِ ارواہ اے لوگ ءِ سرا مدام چو یک شومی ءِ یات ءِ وڑا چاگرد ات۔ ءُ تو بگوش آسین ءُ آئی ءِ لوگی ءَ اے لوگ ءُ وتی چک ءِ یات ءَ وتی حساب ءَ یلہ کنان ءَ میتگ ءَ چہ روگ ءَ پد من اے لوگ ءِ کش ءَ بازیں رندے گوستگ اتاں، بلے ایشی ءِ تہا روگ ءِ توکل مان نیست ات۔ تاتگاں ءُ دریگاں ہما وہد ءَ داں آسنی کبل لگتگ ات ءُ بلے توری کوہنیں اسپ جاہ گوستگیں زمستان ءِ گڈی ءَ بنا ایر بوتگ ات ءُ ایشی ءِ ہواری ءَ ہما بچک ءِ ارواہ اوں لڈتگ ات کہ آ دلوتانی میان ءَ چو دلوتی ءَ نندگ ءَ لاچار ات۔ اے ترسناکیں لوگ ءِ ابیتکی ءُ ویرانیگی ءَ اے گمجتیں رازے ءِ تہا پتاتگ ات۔ ءُ ایشی ءِ تہا تنیگت ءَ اوں یک بیزاریں ءُ بیان نہ بوؤکیں ڈولڈاری یے است ات۔ بلے آ پشیم ءَ من ءَ یک ناگتی ءَ اودا برت۔ ہما ناگت یا گڑا نصیب کہ آئی ءِ چیرا کلیں سالاں منی گام سران اتاں، اے سبارگ ءَ پد وپسگ ءُ آرام ءِ وہد ات۔ روچ ءِ ترندی گوات ءُ زمین ءَ تپسینگ ءَ ات ءُ دار ءُ ڈنگراں ءُ جوز ءِ ہشکیں درچکاں توار گیجگ ءَ ات۔ من میتگ ءِ نیمگ ءَ آیان کوہ ءَ سر کپگ ءَ اتاں ءُ پہ دمے بالا کنگ ءَ ہمے لوگ ءِ پیشگاہ ءَ جل اتاں۔ منی ہیال ءَ اے اولی رند ات کہ من اود ءَ نشتگ اتاں۔ تاتگ ءِ کرا ہما کوہنیں سنگ ءِ سرا کہ سالاں پیسر آسین ءُ لوگی نشتگ بوتگاں۔ اے گرم ءَ ڈکال ءَ ڈگار ءُ آپ درنز ویران کتگ اتاں ءُ سبزیانی جالی لوگانی دیم ءِ باگ ءُ پیشگاہ چہ کٹار ءَ پر اتاں۔ آسین ءِ لوگ چہ میتگ ءَ کمے آکشتر ات، پمشکا ہاموشی ءَ جاگہ کتگ ات ءُ کٹاراں ہمیشی ءِ کش ءُ گورا اسپچاہ ءِ کشا ایریں سنگ ءُ ڈگارانی راہاں رستگیں ڈنگرانی تہا جاگہ کتگ ات ءُ منی اودا بوہگا بے سما اتاں۔ منا یات ایں کہ دیوال ءَ تکہ دیان ءَ سگریٹے ءَ روک کنان ءَ من ہوں وپسگی اتاں ءُ کچک اوں منی پادوم ءَ نشتگ ات۔ من سہب ءَ مالا کوہاں شتگ اتاں کہ من وتی دست ءَ ترندیں دردے مارت۔ اول سرا من جیڑت کہ منی دست کنٹگی دارے ءَ لگتگ کہ راہ ءَ منی جیکٹ یا گڑا پتلون ءَ گوں اڑتگ بوتگ، بلے چد ءُ پد دمان ءَ منا ہما سارتیں، بزیں ءُ پجاہ آرتگیں پونشگ ءِ آواز گوشاں کپت ءُ یک چیزے شیپ گران ءَ منی پادانی میان ءَ چہ در آیگ ءِ مارشت بوت۔ من درد ءَ چہ پاد اتکاں۔ کچک ءِ پٹ پاد اتکاں، آئی ءِ دنتان در کتاں ءُ پنجگ سنگیں زمین ءِ سرا ایر داتاں ءُ گوں ترندی ءَ چانگ ءَ لگت۔ ہر چیز اناگتی ءَ بوتگ ات، بلے منا انچو موہ رست کہ مارا مدان مدان ءَ تاتگ ءِ جہل ءَ پترگ ءَ ءُ لوگ ءِ تہ ءَ چہ ہیالاں ڈنیں جہلانکاں پہ مدامی گار بوگ ءَ دیست کت بکناں۔ من گوں ترس ءَ برانڈہ ءَ ڈن اتکاں ءُ دمک ءِ میان ءَ روان بیتاں۔ ڈنگ ءِ سبب ءَ منی دست ءِ دل سچگ ءَ ات ءُ یک سیاہ گونگیں ٹنگیں یک داگے ءِ وڑا منا دل ءِ راہ ءَ گوزان ءَ گمان بوگ ءَ ات، بلے من شری ءَ سرپد اتاں کہ منی گورا وہد نیست۔ من سرین ءَ بستگیں بیلٹ پچ کت ءُ آئی ءِ یک سرے دنتان ءَ گوں مہر داشت ءُ وتی دست ءِ مچ ءَ گوں زور ءَ بست کہ ہون دست ءِ باسک ءَ مہ روت۔ چد ءُ پد ڈنگ ءِ ٹپ ءِ جاگہ ءَ من وتی کارچ ءَ گوں تل جت۔ ترس ءُ درد ءَ گوں جنگ کنان، زہرناکیں ہون ءَ چونسان گوں کلیں تاکت ءَ دمک ءِ تلیں زمین ءِ سرا تک جنان بوتاں۔ اے 8 سال پیسر ءِ گپ ایں، بلے 30 سال اوں بگوزیت تاں منا ٹپ ءَ چہ دراتکگیں زہر ءِ آ بژناکیں لپچناکی، آئی ءِ آ ترپشیں بدگونگیں تام بیہال نہ بیت۔ لوگ ءِ رسگ ءِ شرط ءَ من اولی کار ہمے کت کہ آس روک کت۔ یک درپے آپ پہ لاڈ کنگ ءَ ایر کت۔ وہدے آ لاڈ گران بوتاں، تہ من لہتے دوا دارو ءِ رند ءَ ڈن ءَ شتاں۔ من ءَ لاڈ داتگیں دواہانی پلستراں تشے ٹیل مان کت ءُ دست ءِ دل ءِ ٹپ ءَ مشتاں ءُ چادر ءِ درتگیں ٹکری ءَ زہریں درمان ءُ ریک ءَ گوں ہوار پٹی ءِ وڑا دست ءَ مہر بست۔ علاج ہمیش ات۔ من ءَ یات ات کہ بیسکوس ءَ ناکو جیستو ءِ کچک ءِ رکینگ ءَ ہمے وڑ کتگ ات۔ مارا کچک ءِ سرا ڈنگے جتگ ات، بلے گڈی ءَ آ مرت۔ بلے منی گورا دگہ راہے اوں نیست ات۔ من اے کوہانی میان ءَ یک ءُ تہنا اتاں ءُ نزیکتریں ڈاکٹر ءِ کرا روگ ءَ 4 کلاک پادان ءَ روگی ات۔ باریں چنت روچ ءَ ہمے گندلانی تل ءَ کپان مرگ ءِ گوما ایوکا ترسناکیں جنگے ءَ اتاں۔ منی کرا کسے اوں نیست ات کہ پہ کمک ءَ توار بکتیں۔ منی دست انچو گوات گپت کہ دست ءِ مچ ءَ بستگیں بیلٹ یکپارگی چیر ترت ءُ تپ منی ہون ءِ چیر اندریں راہاں اسپیتیں زاری ءِ وڑا تالان بوان بوت۔ من ہچبر زانت کت نہ کناں کہ من تپ ءُ بے ہوشی ءِ تہا لرزان باریں چنچو وہد ہمودا کپتگ بوتگاں۔ شپ ءُ روچ یکے دومی ءِ رندا کپان گوزان اتاں، تاں اینچکا کہ ہئور بیت ءُ یک بے رنگیں دنزے ہوار بیتاں۔ ءُ پلنگ ءِ پادگاں جتگیں آسن منی چمانی دیما درچکانی وڑا گیتلو ءَ سڑان بوتاں۔ من ءَ بس ہمینچو یات انت کہ برے برے روچ کوٹی ءِ تہا اتک کہ ہمشی ءِ سوب ءَ منی پر داتگیں چادر گیش گران بیتاں ءُ دگہ ایش کہ کچک منی کوٹی ءِ تاتگ ءَ ڈن پدانکانی سرا مونجائیں آوازے ءَ گوں چانگا ات۔ ستر کہ آئی ءِ آواز جال گمان بوت کہ گوشئے باز دور ءَ چہ پیداک بہ بی۔ نوں من ءَ اے کلیں چیز چنچو عجب گندگ ءَ کایاں۔ انچو سال گوزگ ءَ پد چنچو عجب ءُ دروگیں۔ آ وہد ءَ انوگیں وڑا من ہمے نپادانی سرا کپتگ ءُ مرگ ءِ دست ءَ اتاں ءُ ہمے جاورانی تہا راستی ءَ اگاں من ءَ پگرے است ات، بس ہمے، اگاں من مرتاں تہ کچک اوں لوگ ءِ تہا بند مریت گوں۔ بلے من ءَ انچو ہاٹیگ اوں مان نیست ات کہ جال ءَ پدانکاں ایر بیاہاں ءُ آئی ءِ درآیگ ءِ واستا مزنیں تاتگ ءَ پچ بکناں۔ من وَ نپاداں چہ ڈن درآیگ ءِ گیگا نہ اتاں۔ اولی روچ ءَ داں بیگاہ ءَ تپ چہ سگ ءَ ڈن بوتگ ات ءُ منی دست انچو جنگ ءَ ات کہ گمان بوت جندی ترکیت۔ من سکیں بدیں جاورے ءَ اتاں۔ چادرانی تل ءَ پتاہوک یک آرامیں کنڈے ءَ شوہازیگ اے دست ءُ آ دست ءَ لیٹان اتاں۔ نوک ہشک ات، بلے جگہ آپ ءِ تشے مان نیست ات ءُ دپ ءِ تہا منی للک بے رنگیں لیسناکیں چیزے ءِ تہا بدل بیتگ ات کہ آ لنٹانی تر کنگ ءِ اوں کار ءَ نیاتک۔ انچو گمان بوت گوشئے آپ ءَ منی ہون ءِ لگگ ءَ گوں بال کتگ ات۔ گوشئے منی ٹپ ءَ چہ دراتکیں ترندیں گرمی رگاں تاپینان ءُ ہڈاں بریجان ات۔ ءُ چہ درد ءَ آجو بوہگ ءَ منی دپ ءِ راہ ءَ ڈن ءَ درآہگ لوٹگ ءَ ات۔ شپ ءِ نسپ ءَ منی تپ حد ءَ چہ ڈن بوت۔ منی تیوگیں بدن روکیں آس ءِ وڑا ات ءُ نوں من ءَ دست ءِ مچ ءَ بستگیں بیلٹ ءِ چیرا گوات گپتگیں گوشت ءِ دردناکیں جک جنگ ءِ ہوں مارشت نہ بوہگ ءَ ات۔ من اے ہچبر زانت کت نہ کناں کہ منی دست ءِ سرا چنچو ریم است ات یا من چنچو تپیگ اتاں۔ من بس ہمینچو زاناں کہ منی چماں اناگہ بزیں ءُ سبز گونگیں دنزے ءَ مان پتاتگ ات ءُ ہما دمان ءَ من بے ہوش بیتاں۔ اے ساہت ءَ رند ءِ بوتگیں ویلانی باروا منی یاتگیر ہزاراں باراں انتہا بیت ءُ ہمے روک ءُ آؤکیں ریمناکیں ندارگاں داں کئیت ءُ اوشتیت کہ آہاں من وتی یاتانی حساب ءَ پہ زور ءُ واری پجارت کناں۔ ایشی ءَ ابید منی کرا یاتگیر ءِ یک مرمرانکوئیں رژنے است۔ سک دور ءَ چہ آؤکیں رژنے کہ شپ ءَ روژنا کنت ءُ مرگ ءِ دست ءَ چہ یک چیزے پچ گیپت ءُ کاریت۔ سبینہ ءِ دریگ ءِ دپ ءَ ظاہر بوہگ، تاتگ ءَ ڈن ترس آماچیں کچک ءِ چانگانی آواز، سبینہ ءِ نپادانی کرا آہگ ءُ منی سرا جال بوہگ، کچک ءِ منی گواتیں دست ءِ سرینگ۔ نوں من سرپد باں کہ اے چاڑ تپ ءِ آرتگینے ات، یک سل گونگیں دیستگیں وابے کہ تنیگا داں روان ایں۔ بلے چی گوش ئے؟ من باور کت کناں کہ اے کل دروگے ات؟ اے گپ ءَ من ءَ بیدے سبینہ یا گڑا کچک ءَ اگاں کس اوں گوشت نہ کن۔ سبینہ یا کچک یا گڑا ہما دریگ کہ آئی ءِ شیشگ روچ ءِ مرچیگ ءَ آئی ءِ ساہ ءِ گرمی ءَ گوں وت ایر کتگ۔ من چادرانی تلا لرزگا اتاں ءُ اید بوان اتاں۔ من نیم واب اتاں ءُ نیم بے ہوش۔ منی چم سرجمی ءَ پچ اتاں۔ وہدے کہ من آ دیست، آ دریگ ءَ ڈن اوشتاتگ ءَ ہما گدی گورا اتاں کہ گڈی برا گورا کتگ اتنت ئے۔ اگاں نوں من آئی ءَ بگنداں، تہ من ءَ پکائی ءَ ہما ترس ءُ بیمناکی گیپت کہ آ وہد ءَ من نہ مارتگ ات۔ اگاں نوں من آئی ءَ دوبرا بگنداں، ماہکانی ءَ بے سر پر ءَ دریگ ءِ شیشگانی پشت ءَ گوات ءَ ہوار، تہ من چو گونڈوے ءِ وڑا سر ءَ کمبل ءِ تہا دیان ءُ گریوان ءَ آئی ءَ چداں چہ روگ ءِ گوشاں۔ پہ آئی ءِ ارواہ ءِ آجوئی ءَ دست ءَ برزا کناں ءُ چہ آئی ءَ پہلی لوٹاں۔ بلے آ روچی منی ارواہ ءِ سرا تپ ءُ دیوانگی ءِ زور ات ءُ شپ ءِ تہاروکی ءَ سبینہ ءِ بے سر پریں دروشم ءِ ظاہر بوہگ پہ من ءَ رحم ءُ گرانیں رنجی ءِ جوزگ ءِ چست بوہگ ءِ سوب جوڑ بوت۔ پہ ساہتے ءَ من چم مچ کتاں ءُ آئی ءِ بے ہیال کنگ ءِ جہد کت، بلے وہدے کہ من پدا چم پچ کتاں تہ آ وتی سرون ءَ اوشتگ ءَ دیست ءُ پدا انچوش کہ آ منی چمانی تہا چارگ ءَ ات کہ گوشئے منی آواز ءُ منی دروشم ءَ پجا نیارگ ءَ انت۔ تا وہدے کہ تپ نہ سست، سبینہ منی کشا یک ساہتے ءَ ہوں نہ ٹکت۔ آئی ءَ تاتگ پچ کت ءُ کچک تہا پترینت ءُ تنا وہدا داں کچک منی دست ءِ ٹپ ءَ چٹان ات۔ آ تہاری ءَ نشت ءُ من ءَ چاران بوت کہ گوشئے کوٹی ءِ تہا ایدگہ ساہگانی وڑا آ ہوں یک ساہگے بہ بیت۔ بوت کنت آ ودارا ات۔ تنا وہدا داں من ءَ پانگ بوگ لوٹگا ات کہ تنا وہدا داں من ءَ یکے در مگیجیت ءُ کل ءُ کسارت مکنت۔ بوت کنت مرچی شپ کہ ہر چیز ہلاس بوگی انت، آ منی ہمراہی ءَ بئیت ءُ روچ ءِ در آیگا داں ہما وہدا منی گوما گون بہ بیت، وہدے بربوسا چہ آؤکیں مردم من ءَ در بگیجنت ءُ من ءَ آئی ءِ کشا پہ مدامی بواپیننت۔ من ءَ کمے کمے واب ءِ چاڑ ءِ تہا تپ ءِ نیم میمی ءَ نپادانی کش ءَ اوشتان ءَ یا کوٹی ءِ کنڈی ءَ دریگ ءِ کرا کونڈانی سرا اوشتان ءَ دیست۔ من ءَ یات کہ دعا کنگا ات۔ آئی ءِ آواز پورا ہما وڑا ات، انچو کہ آئی ءِ زندا بوتگ ات، بلے منی گوشاں باز عجبیں چیزے گمان بوگا ات۔ ترند، تیز، ہر چیز ءَ چہ بے جوزگ کہ گوشے بے بدنیں چیزے ءَ چہ در آیگا انت۔ من نزاناں کہ آ داں چنچو دیراں دعا کنان ات۔ من ءَ اناگہ واب ءَ انگیراں کت ءُ وہدے کہ منی چم پچ بوتاں تہ من ءَ بس نپاد ءِ دومی نیمگا ترند ءَ ساہ کشگ ءِ آواز گوشاں کپگا ات۔ من ءَ کوٹی ءُ دریگ ءَ چہ آؤکیں رژنائی ءِ پجاہ آرگ ءَ دیر لگت۔ من زانت کت نہ کت اے ماہکانی ایں اگاں سہب بوگا ایں یا ایوکا منی تپ ءِ چاڑ ایں کہ دریگ ءَ را آس گونگیں آدینکے ءِ گوناپ ءَ دئیگا ات۔ من پاد اتکاں ءُ وتی کش ءُ گورا چارگا لگتاں۔ سبینہ انگتا ہوں ہمودا ات۔ تاتگ ءِ کرا چمی منا سک اتاں، بلے کچک شتگ ءَ۔ آئی ءِ جاگہا یک عجب مخلوقیں چکی ات، بدگونگیں سرے پر اتے کہ آئی ءِ سرین ءِ سرا اسپانی وڑیں پٹ پر ات۔ آئی ءَ وتی دستاں تل جتگیں، گوات گپتگیں گوشتی ٹکرے چست کتگ ءَ۔ منی دست، من ہما دمان ءَ زانت کہ آ کئے انت، ستر کہ من آ پیسرا بہ نہ دیستگ ات۔ من آئی ءِ کوری ءِ تہا آسین ءِ اسپ جاہ ءِ تہ ءِ تہاروکی پجاہ آورت۔ آ منی نیمگ ءَ چارگ ءَ ات، گوشئے من ءَ پجاہ بیاریت ءُ پدا کندگ ءَ لگ ات۔ اے یک ترندیں، اناگت در اتکگیں وتسریں کندگے ات۔ گوشئے یک بے بدنی ءِ دپ ءَ چہ در بئیت۔ اے یک مردگیں کندگے ات کہ زانگ بوت زمین ءِ جہلانک ءَ چہ ڈن در اتکگ ءُ منی دماگ ءِ تہا انچو توار ءَ ات کہ گوشئے بے ہلاس مہ بیت۔ منی نگاہ تپ ءُ ترس ءَ چہ سن بوتگ ات، بلے من زانتگ ات کہ من واب ءِ تہا نہ آں۔ من پہ ترس دیم تاب دات کہ آئی ءَ مہ گنداں، تاکہ زوت ءَ چہ زوت آ سیاہ پٹیں ءُ ترسناکیں بے دنتانیں دپ ءَ چہ نگاہاں اندیم بکناں۔ ءُ ٹک ہمے ساعت ءَ وہدے من چم تاتگ ءِ نزیک ءَ ہما جاگہ ءَ کپتاں کہ اود ءَ سبینہ تنیگت ءَ بے ترک ءُ توار اوشتاتگ ات۔ گوشئے آ نہ آ گونڈو ءَ گندگ ءَ ات ءُ نہ آئی ءِ آواز ءَ اشکنگ ءَ ات۔ ہما وہد ءَ من سرپد بیتاں کہ آ گونڈو ءِ کندگ ءُ منی نپادانی کش ءَ آئی ءِ ہست بوگ ءِ سوب چی ات۔ تاتگ ءِ چیر ءَ چہ شیپ گران، کوٹی ءِ تہا پترانیں سدانی سب ءَ مار، کرسی ءُ ٹیبلاں ءُ پلنگ ءِ آسنانی سر ءَ سر کپان اتاں۔ نپادانی ایداں میچلیں چادر ءُ کمبلانی تل ءَ پلپٹان اتاں ءُ گڈی ءَ ٹپ ءِ راہ ءَ کہ پہ زار ءِ کشگ ءَ وتی دست ءَ کارچ ءِ سر ءَ من وت تل جتگ ءَ منی رگانی تہا پتران اتاں۔ اے ہما ویل ءِ گڈی ندارگ انت کہ منی کرا پش کپتگ کہ تنیگت ءَ تپ ءِ پش کپتگین ءِ وڑ ءَ منی چمانی تہا ایر انت۔ یا یک پرشتگیں وابے ءِ وڑ ءَ انچو سالاں پد منی کرا کئیت ءُ روت۔ چد ءُ پد سرجمی ءَ تہاروکی ات۔ ایوک ءُ دراجیں شپے ءُ ہاموشی۔ وہدے من چم پچ بوتاں، تہ روچ ءِ ترندیں برانز منی دیم ءَ لگ ءَ اتاں۔ منی ہیال ءَ نیمروچ ءِ وہد ات۔ من ءَ انگت ءَ ہما ترندیں روژنائی ءُ ہما ہید یات آں کہ میچلی ءِ سوب ءَ منی پوست نپاد ءِ چادراں گوں لچتگ ات۔ منی چم ہلد ءُ پچ نہ بوتاں۔ شپ، مردگانی دراجیں، بے کچ ءُ کساسیں شپ ءِ عادت کنگ ءِ سوب ءَ منی چم روژنائی ءِ ہار ءِ دیم ءَ دارگ ءَ اتنت۔ نپادانی تل ءَ کپتگیں ہشکیں جون ءِ چارگ ءَ ترسگ ءَ اتاں۔ راست ایش انت کہ مار ءُ روچ ءِ ترندی ءَ منی بدن مٹ کتگ ات۔ چیزے دمان ءَ داں من چماں بند کنان ءَ شپ ءِ گاریں بندیک ءِ سر ءَ پدا گرگ ءِ ءُ واب ءِ تاہیریں چاڑ ءِ تہا روگ ءِ جہد ءَ کنان بوتاں۔ چیزے ساہت ءَ و من اے اوں منگ ءَ تیار اتاں کہ مرتگاں، بلے من زانتگ ات کہ راستے نہ انت۔ مدان مدان ءَ ترس ءُ لرز من چم پچ کتاں۔ من آہاں پدا بند کنگ ءِ وڑا اتاں ءُ اے رندی پہ مدامی ءَ۔ بلے ترسگ ءِ ہچ وڑیں سوب نیست ات ءُ گڈی ءَ کہ منی چم آ آس ءِ روژنائی ءِ عادت بوتاں، تہ من نپادانی تل ءَ وتی بدن سلامتی ءَ دیست۔ منی دست بیلٹ ءِ ترند بندگ ءِ سوب ءَ تاب گپتگ ات۔ ہورکیں کوٹی ہاموشی ءَ پتاوک ات۔ انچو ہورک ءُ ہالیگ چو کہ مرچیگیں شپ انت۔ پاد آیگ ءُ ڈڈ بوگ ءَ من گپڑے روچ جت۔ ہید ءُ تپ ءَ منی ہاٹیگ برتگ ات، بلے منی دست ءِ گوات روچ پہ روچ کم بوان ات ءُ ہمے گلی ءِ مارشت کہ منی جند مرگ ءَ بچتگ، منی گہتر بوگ ءَ کمکے بوت۔ ہپتگے ءِ تہا من پاد اتک ءُ ترگ ءَ لگتاں۔ ہما لٹے کہ مئی پت ءَ وتی گڈی روچاں دست ءَ ات۔ من میتگ ءِ گرد ءُ گول ءُ لوگانی تہا چیرکائی پترگ ءِ کار پدا بندات کت، بلے من آسین ءِ لوگ ءَ پدا بہ نہ شتاں۔ من پدا آ اوتاک ءِ کش ءَ بہ نہ گوستاں کہ اودا آ ءُ آئی ءِ جن نشتہ بوتگ انت ءُ ہمودا کہ یک پشیمی ءَ مرگ ءَ چہ بچتگ انت۔ 3 یا 4 سال ءَ پد زمستانی شپی ءَ وہدے ترندیں گوات ءُ ہئور ءَ لوگ یکپارگی دور دات، من چورباتی ءِ رژنا کپتگیں دیوال ءِ چارگ ءَ شتاں۔ آ وہد ءَ سک تہار ات۔ گوات ءِ چول کرونڈاں تل جنان اتاں ءُ ہئور ءِ ترمپ منی چماں کور کنگ ءَ اتاں۔ بلے اے کلیں گپاں ابید، تہاری، ہئور ءُ گیش بوکیں ترس ءَ ابید، من ءَ چورباتی ءِ رژنا کپتگیں مزن تیر ءُ بان ءِ سر ءِ آسنانی میان ءَ یک گونڈوے ءِ پلنگ تو بگوش ہما وڑ ءَ سلامتی ءَ گندگ ءَ اتک۔ آئی ءِ کشاں چار زنڈ زنڈیں زمزیل لونجان ات۔ کسی ءِ بندگ ءَ جاڑیگ ءُ وداریگ ءُ نپاد ءِ میان ءَ پکیاں دران ءَ مارانی یک ٹولی ءَ پہ وت ءَ ہونڈے جتگ ات۔